السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی دا ویلا ہے، واپسی دا سفر ہے۔ ایویں سفر وی کروں تے نال نال تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙیوں۔ دوستو، راجدھانی دے وچ سویرے وی میں تہاکوں ݙسیا، بنوں دے وچ خوفناک قسم دا ہک دہشت گرد حملہ کل رات تھئے۔ اوندی تفصیلات سامݨے آ ڳئی ہے۔ اوں دہشت گرد حملے دی تفصیلات جیڑھی ہے، بڑی خوفناک ہے۔ ایں حملے دے وچ جیڑھا ہے، لگ بھگ 16 دہشت گرد مارے ڳئے، ہلاک تھئے۔ بزدلانہ حملے دے وچ پاک فوج نے جیڑھا ہک بیان جاری کیتے، اوندے چ اے ݙسایا ڳیا ہے جو بزدلانہ حملے وچ پنج فوجی جوان تے 13 شہری جیڑھا ہے، او شہید تھئن۔ ایں حملے دے وچ 32 لوگ زخمی وی تھئن۔ سیکورٹی فورسز دی بروقت کارروائی وچ چار خودکش بمبار سمیت 16 خارجی ہلاک تھئن۔ I S P R دے مطابق بنوں کینٹ اچ داخلے دی کوشش ناکام تھیوݨ تے دہشت گرداں بارود نال بھری ہوئی گݙی بنوں کینٹ دی دیوار نال ٹکرائی، جیندی وجہ توں قریبی مسجد کوں وی نقصان پہنچے، جیندے نتیجے دے وچ شہریاں دا ایویں سمجھو جانی نقصان تھئے، زخمی تھئن شہری۔ I S P R اے وی ݙسے جو بنوں حملے دے وچ جیڑھا ہے افغان شہری ملوث ہا۔ حملے دی منصوبہ بندی افغانستان اچ موجود خارجی رہنمائیں کیتی ہئی۔ پاک فوج دی طرفوں اے وی آکھیا ڳئے جو بہادر شہداء دیاں قربانیاں جیڑھیاں ہن، او رائیگاں نہ ونڄݨ ݙیسوں۔ افغان عبوری حکومت اپݨی سرزمین پاکستان دے خلاف استعمال تھیوݨ توں روکے۔ اساں توقع کریندے ہیں کہ افغان حکومت ایسے عناصر دے خلاف کارروائی کریسی جیڑھے افغان سرزمین تے ٻہہ کے پاکستان دے وچ حملے دی منصوبہ بندی کریندن تے ول انہاں حملیاں کوں عملی جامہ پویندن۔ پاکستان دہشت گردی دے خاتمے کیتے ضروری اقدام دا حق محفوظ رکھدے۔ اے ڳالھ وی پاک فوج دی طرفوں جاری بیان اچ آکھی ڳئی ہے۔ صدر مملکت، وزیر اعظم، وفاقی وزراء ایں حملے دی شدید مذمت کیتی ہے۔ تے نال نال جیڑھا ہے، ٻی ہک اہم ڳالھ جیڑھی ہے، او اڄ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا دہشت گرد کارروائیاں دے خلاف پاکستان دا شکریہ ادا کیتے۔ ڈونلڈ ٹرمپ نے پہلی واری صدر منتخب تھیوݨ دے بعد اڄ امریکی کانگریس دے وچ طویل ترین خطاب کیتے۔ امریکی میڈیا دے مطابق ڈونلڈ ٹرمپ دا کہیں وی سربراہ حکومت دا اے طویل ترین خطاب ہا۔ لگ بھگ ݙیڈھ پوݨے 2 گھنٹے خطاب کیتے ڈونلڈ ٹرمپ نے۔ کانگریس دے اجلاس دے وچ خطاب وچ انہاں آکھیا جو افغانستان وچ 13 امریکی اہلکاریں کوں ہلاک کرݨ والا دہشت گرد پکڑیا ڳئے۔ دہشت گرد دی گرفتاری وچ معاونت تے پاکستانی حکومت دا خصوصی طور تے شکریہ ادا کرینداں۔ گرفتار دہشت گرد کوں امریکی قانون دا سامنا کرݨ کیتے گھن کے آیا ویندا پئے۔ وزیر اعظم شہباز شریف امریکی صدر ڈونلڈ ٹرمپ دے پاکستان دے حوالے نال ݙتے ڳئے بیان دا خیر مقدم کیتے۔ شہباز شریف آکھیے جو امریکی صدر دا بیان دہشت گردی دے خلاف جنگ اچ پاکستان دی قربانیاں دا اعتراف ہے۔ انسداد دہشت گردی دی جیڑھیاں کوششیں دا اعتراف امریکہ دی طرفوں خوش آئند ڳالھ ہے۔ پاکستان ہمیشہ دہشت گردی دے خلاف جنگ اچ اہم کردار ادا کیتے۔ امریکہ دے نال علاقائی امن و استحکام کیتے شراکت داری جاری رہسی۔ اے ڳالھ وزیر اعظم شہباز شریف نے اڄ سماجی رابطے دی ویب سائٹ ٹویٹر یعنی ایکس دے اتے بیان ݙیندے ہوئے آکھی ہے۔ پاکستان سی آئی اے دی انٹیلیجنس اطلاع تے کارروائی کریندے ہوئے داعش دے کمانڈر کوں گرفتار کیتے۔ داعش کمانڈر شریف اللہ عرف جعفر کوں پاک افغان بارڈر ایریا توں گرفتار کیتا ڳئے۔ داعش کمانڈر 2021 اچ کابل ایئرپورٹ تے دھماکے the master mind ہا۔ دھماکے اچ 13 امریکی فوجی مارے ڳئے ہن۔ اے حال حویلہ ہا جناب ڈونلڈ ٹرمپ دے اوں بیان دا، جیندا اڄ پاکستان دے میڈیا تے تذکرہ ہے، سوشل میڈیا تے وی تے ساݙے قومی میڈیا تے وی امریکی صدر دے ایں بیان دے اتے خبراں، ہیڈ لائنز، تجزیے، تبصرے جاری و ساری ہن۔ ہݨ آندے ہیں اسلام آباد دے وچ جیڑھی ٻی اڄ اہم ایکٹیویٹی ملٹری ٹرائل کیس ہا، اوں کیس دی سماعت دے دوران جسٹس محمد علی مظہر آکھے جو آرمڈ فورسز عدلیہ دا حصہ کوئے نہیں۔ کہیں عدالتی فیصلے اچ ڈکلیریشن نہیں ݙتا ڳیا جو ملٹری کورٹ جوڈیشری دا حصہ ہے یا جوڈیشری ہے۔ اگر تساں ملٹری کورٹ کوں عدلیہ تسلیم کریندے ہیں تے ایندے نتائج کجھ ٻئے ہوسن۔ سویلینز دے فوجی عدالتوں دے ٹرائل دے کیس دے وچ ریمارکس ݙیندے ہوئے جسٹس جمال خان مندوخیل آکھے جو قانون اچ ملٹری کورٹ نہیں، کورٹ مارشل دا لفظ استعمال تھئے۔ سیکشن 2D اچ ملٹری کورٹ نہیں لکھیا ڳیا۔ اے لکھیا ڳئے جو جرم تے ٹرائل تھیسی۔ اے نہیں لکھیا ڳیا جو ٹرائل the forum کیڑھا ہوسی۔ شواہد ہوون تاں انسداد دہشت گردی عدالتاں وی سزا سݨا ݙیندن۔ اے جناب عالی اڄ ملٹری ٹرائل کیس the احوال آ۔ کیس دی سماعت کل وی تھیسی۔ ایں توں علاوہ جناب عالی عمران خان جیڑھا ہے 26 نومبر دے احتجاج دے کیس which P T I دے 52 کارکناں دی ضمانتاں منظور تھین۔ اے ٹی سی اسلام آباد ملزمان کوں ضمانت تے رہا کرݨ دا حکم ݙے ݙتے۔ تحریری حکم وچ آکھیا ڳئے جو ملزمان تے الزام دا تعین نہیں، صرف شواہد ریکارڈ کرݨ دے بعد کیتا ونڄ سڳدے۔ اعلیٰ عدالتاں اے ڳالھ طے کر چکن جو ضمانت سزا دے طور تے مسترد نہیں کیتی ونڄ سڳدی۔ ظاہر ہے جیڑھے ویلے ٹرائل چلسی، شواہد ہوسن تے ول انہیں کوں سزا ݙتی ونڄ سڳدی ہے۔ سائلین کوں رجسٹرڈ وکلا تک آن لائن رسائی وی حاصل تھی ڳئی ہے۔ وفاقی وزیر قانون اعظم نذیر تارڑ اڄ آکھے جو نئی ایپ دے ذریعے قانونی رہنمائی آسانی نال حاصل کیتی ونڄ سڳدی ہے۔ کہیں وی قانون کوں ہتھ اچ گھنݨ توں پہلے عام عوام کوں وی چاہیدے جو او ایں ایپ دے ذریعے قوانین توں آگاہی حاصل کر سڳدن۔ کہیں کوں وی قانون ہتھ اچ گھنݨ دی اجازت کوئے نی۔ نوجوان وکیل اپݨیاں صلاحیتاں کوں بہتر انداز اچ استعمال کرن تے اے جیڑھی ڈیجیٹل دنیا ہے، ڈیجیٹل ایپ جیڑھی ہے، اے عام سائلین دے نال نال نوجوان وکلا کیتے وی کارگر تے مفید ثابت تھیسی۔ اے ہے جناب عالی ایپ دا حال حویلہ۔ ایں توں علاوہ وی ٻہوں ساریاں ڳالھیں ہن۔ وزیر اعظم شہباز شریف آکھیے وفاق تے صوبوں دے تعاون نال ملک اچ پولیو دا خاتمہ ممکن تھی سڳسی، پولیو کیسز اچ کمی صوبیں دے انتظامیہ دی انتھک محنت دی بدولت ممکن تھئی ہے۔ پولیو مہم دے متعلق ہک اجلاس دے وچ وزیر اعظم صاحب نے اڄ اے ڳالھ کیتی ہے۔ اے ہے جناب عالی اڄ دا حال حویلہ، اڄ دی راجدھانی دی کہانی۔ ایں توں علاوہ باقی دا حال حویلہ تہاکوں سبھائیں ݙیسوں۔ اڄ میکوں ݙیسو اجازتاں۔ ویندے ویندے ارداس ایہا کریساں کہ میݙے ولاگ کوں تساں شیئر لازمی کرݨے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکوں یوٹیوب تے شیئر کیتی ونڄائے، لائک کیتی ونڄائے، کمنٹ کیتی ونڄائے۔ اگر تساں ایں ولاگ کوں فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں فیس بک تے وی شیئر the option ہے، لائک the option ہے، کمنٹ دا آپشن وی موجود ہے۔ ایکس تے ٹویٹر دے اتے وی تساں ایکوں ری پوسٹ کر سڳدے ہو، کمنٹ وی کر سڳدے ہو تے لائک we کر سڳدے ہو۔ دوستو، میݙے چینل کوں تساں حالی سبسکرائب نہیں کیتا تاں ایں چینل کوں وی سبسکرائب کر سڳدے ہو۔ اسلام آباد توں تہاکوں راجدھانی دی کہاݨی ݙینداں، اسلام آباد وچ تھیوݨ والی اپڈیٹ، دنیا بھر دی راجدھانی دے وچ کوئی اہم واقعہ وقوع ہوندے، اوندا حال حویلہ وی تہاݙے نال سانجھا کرینداں۔ تے ایندے نال اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں ݙیسو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔